دسنا ٹان جڑا سنتن فرماش اے گڈن یا مسیحت تو تکی تا محفل کنا تو کشمیری محفل ٹان دا اے سنتن فرماش اس ورکا شرن یہ فرماش ہندو سعودی عرب فرماش ہر کے سعودی عرب فرماش شکل سعودی عرب فرماش مرار کنے فرماش دیار فرماش ہمن بس کے فرماش ہیرا کنے فرماش ہزار کنے فرماش ہزار کنے فرماش یقیدا ممن قاسم شاہ جو فرماش احمد اللہ فرماش بابا شباز احمدین فرماش میر جانے رکھنے دے فرماش ملکنے رکھنے دے فرماش حلیل فوجیے رکھنے دے فرماش آج جہاں بلے بازا دے باز فرماش ملک کو دانی رس کرا رس کرو ناڑی ہوا بس کبھی جلاو منگا
لالا مسنگا میرا مردو میں مریا اندرا راک تو سامیو وسے مسنندا چپیو کوڑا پیر پاڑن میں مریا مچا پونی کھپی کرائے دو ہزار حد سنے کیستے تاری لے گوا سال مہینہ فرواری مجندرو گوا جرالا سر فور سر فور